السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو جوڑے، ڈڈے، تئی طبیعت وشے، شریا جوڑ بیتگے؟ شکریں، وشیں، جوڑیں، دگہ تو وش سلامت ئے؟ بچا شریں، تو منا ہمے بگو، تو بلکہ نمازا پیداکے، نماز و دیریں کٹتا، تو واب بیتگے بلکیں۔ ملا تو گپے زانے کہ ما سجیں شپا آگاہیں نشتگیں، سور کنیں وپسیں، نی چم پچ نہ باں۔ شر ترا گڑا کئی زور پریں کہ تو اینچو دیرا بوپس؟ من ادا فجر نماز ہوں تو نکتا وپتگے۔ اناں فجر نماز کتا لوگا۔ شر ترا گوشاں ما درستیں مردم وتی لوگاں کہ نماز بوانیں، گڑا مسیتا کئے نماز کنتے وانیتیں؟ اے وڑا مسیت و ویران بنتیں، برباد بنتیں، گڑا رندا مئے لوگ ہوں انچو برباد بنت، انچو کہ مئے بازار بربادیں۔ راست گوشے ملا، جماعت گوں ما نماز کنگی۔ بلے تو زانے ما برے گوں کپیں، برے پش کپیں، ما کمو کمزوریں۔ مصدق جان کولیگاں، اے وشیں ماہے، اے ماہ ہر وقتا نصیب نبی مارا شمارا۔ شر ما ادا نماز دئیگا، من ترا و نہ گندگایاں، ترابیاں ہوں من ترا نہ گنداں، تو شر کجا نماز وانگائے؟ ملا تو گپے زانے، تو دیر کنے، ما رواں آ مسیتا جلدی ترابیاں وانیں۔ بلے منا بل، ما انگا وتی روچگاں ترابیاں کناں، بلے مئے بازارا سئے نقص۔ سئے نقص؟ اے سئے نقص کئے شریں؟ او ملا تو نزانی ئے؟ اناں کولیگاں۔ یکے برکتیں، یکے جاسمیں، یکے تارکیں، اے نہ روچگ باں، نہ نماز کناں، اے دگہ وڑیں مردماں۔ من گنداں مئے بازار نہ سدریتیں، بزاں اے چوشیں مردم مئے بازار توکا استیں، ہاں؟ من اشاں گنداں شریں نصیحتے اشاں کناں گوں۔ آؤ ملا برو اشاں سرسوج بکن۔ من اشپی نمازا کایاں، بلے مزنیں سورت مواں، کسانیں بواں۔ من چو سورت ہمیچو دراج بیتے نا، ثواب ہمیچو باز بنتے۔ شر ملا، انشاءاللہ گڑا من اشپی نمازا کایاں۔ بیا قربانا، بیا، شر قربانا۔ اے سارا ما یک پراٹے وا کھلاں دی۔ شمر گند باکار گیا دا۔ کاش بوئے، یہ کمت مر شدی کو۔ یہ رمضان ماہ ٹیم و 12 بجے۔ یہ ٹیم کئے کاشو پچگیں؟ یہ کمت مارا و گرک کتے، ایش میں روچگ ضعیف کو چارانی۔ یہ طاقت کے جاسم لوگ نہیں۔ بلے جن بیتی کاش بو انداز پیدا کے۔ منی حالا یہ شوم دپ بچیں۔ ما حال گرانی بارے۔ کم بارے ہمدے دا نے، منی حالا ہمدے کاش کو ورنگی شوم۔ ہاں طارق، تو تے چی کنے؟ شما شو کاشو پتکا؟ کاشو؟ آؤ۔ کم 12 بجے، شو منی حالا تو روچگ نئے۔ منی جند روچگیں، بلے کاش ما گونڈوانی واسطہ پتکا بہتاوار، یہ ٹپی رپی من دپ پچ با۔ کما ایوڑے گارتا۔ پیماز بوا مارا کول، انگش ما روچگاں۔ بہتاوار، پیماز ما سہوراں وارتا۔ درو، ما بانگڑ دست بوچنا۔ اوہ، کم یہ وڑا تو دست ششتے نا شو۔ ای شو ما منا گئے، ای کم پہ بازار منا رسوا مکا۔ شو، ای 30 روچاں، تو نمرت روچگاں بدارے۔ ای ما کم مردم وائی نگباتی نا۔ کمباتے نرچوم، منی میدہ ریشے، منا زک میدہ ایں۔ ڈاکٹر منا اے گولی داتگا، چی روچی شش ٹیم اے گولیاں با، نی تاب کنی مچ تو کجا ٹیم گولیاں برا؟ اترا کلام بگی، شو ڈاکٹر منا گوشتا تی لاپا گیس روچگ مبی، تی حالا من روچگ مبا؟ تارے منا یقین نکا کہ تو روچگے، تو سوگند ورے تو روچگے؟ گپانی گوش دا ٹبوسے، دوز مانگے، دوز مناگے، حیرت من روچگاں بیا من دپا چا ہوشک ہوشکے، لوٹا چا؟ اپسر آس تو ہبر کن، برکت عشق من ترا بدنام کن۔ من زاناں تو روچگ داروکے نئے، اگہ ورے بیا کاشکی ایر کو پراٹا چوپی درا برو۔ حیرات نقص، من و روچگاں، نٹیاں باتکا 12 بجے تیار چی من پروشانی۔ تو باز گوشگا ہے۔ من زاناں تو کمبر روچگ نئے۔ تو وسر چہ سرا انگر تاب دے، آنگر تاب دے۔ حیدرا انچے کاشی وارتا، اریا کاشی کدی دست پنجوے بی۔ پتکگا سو ترینتگا، بیا تو کمے۔ بیا پتر۔ بیا برکتش کن، بیا۔ تا وشم برواں۔ ایشون باز زور کنگے۔ من روچا و 12 آدیم نہ رواں۔ من حالا بوئے کاشکو بورو نقصے گا۔ پیدا کا جاسم۔ بیا پتر، بیا، بیا۔ گارک ببل کسا حال مدے مر بننا مکن۔ زاناں تو روچی شیرے نہ۔ بلوچاں سر چانچا۔ مولا چون ئے تو؟ کم من چیا شو سک سک چارگیں۔ مولا چون ئے تو؟ مولا الحمدللہ ٹیٹیں۔ تو چو ہوپوکا گوات گپتگے کولیگاں؟ مولا جان، تو زانے رمضان بی منی لاپ و گوات بی۔ سارا ما جناں بٹا، شیر چایا، پراٹا، پدا قدم نہ جناں واپساں تریپ باں۔ پاد کاں 10 بجا نی لاپ چو ڈولے گا ڈمبرتا۔ تو گوشے شادر و سنڈویں لاگے چو گوات گپتگے کولیگاں۔ گڑا ہنچو و کس نہ وارتے۔ بچہ، بیا دا۔ بچہ ترا چکزاں تو روچگ نہ دارے؟ من و روچگاں، ترا کئے گوشتہ من دپ پچاں؟ حیرات، 12 بجہ کاشک پچی تو من روچگاں۔ برکت ترا کئے گوشتہ من کاشک پچاں وراں؟ باتور من و روچگاں، من نظر تئی گوش کئے پر کتگاں؟ درد گوش کئے پر کتگاں؟ یہ کاشکاں کہ تو روگنان کتے چش چش چیرے، یہ کئے بوا مارا کشت؟ من دروگ بانداں؟ ہاں، برکت، ای کاشو چکن ماتا پتکگاں گونڈوان واسطہ، ما کہ ٹھار روچگے گونڈو دپ پچاں باتاور۔ آ و شدلاب نشت نہ کناں۔ ای چی بو ایتی دپا؟ دپ تے ڈونڈا یار پیمات کاشک بوا۔ ما چکان واسطہ، ما چکان واسطہ پچی۔ ما سارا پتکا وارتا کاشو، ہمی واسطہ من دپ بو کنگے۔ گپان چا، منا تی حال شر رستا، چتو دپ پچے۔ تو گندے روچگ نداشت، تی دوئیں ٹیرگان کشاں، گونڈوان دے ٹیری لیب کناں بلی۔ روچگ چہ ما داشتا، چادر من جتا آپ، دلا منیگا حساسی چیر، وارتا چہ ککا کک کے، من روچگاں۔ جون بو، درا۔ دپ چہ مردماں والا ہچ حصت نے رمضان ءَ۔ کلاب یہ کہ میں معدہ کمو گیس بھی میں دلا پہ میں معدہ درد کن بیمار بے۔ ہچ میں معدہ مرگ نگی۔ بلے ما تی آتا مجبور ہے۔ یہ تارکیں زور ٹیم اے چار کتاب لوگا چی کن؟ یہ وہ دپ پچے، یہ چار کتاب پدا دپ پچے مردم سر نہ پرتے۔ السلام علیکم برکت جان۔ وعلیکم السلام۔ برکت جان تو جوڑے، ڈاڈے، برابرے، اوف، جیسا ما کوش۔ تو ٹائٹ قربانا؟ یہ شو مگا لاپ درد کن کم۔ لاپ جو پرے حال ہے۔ برکت جان مرد دست نداری و ہنچو۔ تو بیچاری گاش جتا کم با ترکی۔ نہ ترکی و عادت ہے تی گیس روچگ ہے نا۔ روچگے وارتا چو پرے حالا نبی ڈڈم بری۔ ہر مسیتا درکے روے، مان چلے، ورے، ورے، تو نزانے لاپی، ای لاپی چاتے نہیں، بگڑے، لاپ تے وتیگیں، دگرانی نہیں، چو مکہ بزگ بے۔ برکت جان، ما چی وراں تی ٹیلگا وراں؟ ما کل مسیتا رواں نیم کلو پکوڑے، 10 دانہ نائے، رودی شیرے، کم و چولے، چار گلاس شربتاں، بس ما ہمشان وراں پنی آلاں۔ پکیا، تو ہچ نہ ورے۔ تو آنی کم از کم 12 ایٹم نام گپت وا۔ اینچکی مان کنے وا بگڑے، ڈامبرتگے چو ڈولے گا۔ برکت جان، اے ورگ جند نہ، تو بری چی ورے تو وتی گپ گوش۔ طارق جان، من دل ہچ نہ، من گلاس شیر، دو دانہ نان وران۔ کم بتا، اے ما و نگباتے بس یار رندی کہ ورگ ما پدا ہمشے، شما و ورگ جند نہ ورے، من اچھا ماشاءاللہ، ما ورم۔ شر ترا گوشاں، آنی نہ سحر ٹیمے نہ دبوج ٹیمے، تو آنی چی آتکگے؟ برکت جان، وتی چارگا اتکگاں، ہما دم برتگاں، کم تی کرا ننداں، ٹیمے پاس کناں، دک بانگ ٹیمے بیئے۔ برکت جان، کما سرجا انگو کم، کم واپس سرین درد دے۔ سرجا چون کنے؟ لوگ تی اشے، برو تو لوگا۔ برکت، مردم مہمان و نگلینی، مہمان تو رزق واگوانے، یہ سرجا انکا کمو تکا دے، لوگا چوک نیلا واپس گا، چپی، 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 ہمی ارا بینا۔ بزی شے سرجا ہیں۔ تو واپس، برو، آو تو واپس کیس۔ پدا، پدا، برو تو واپس۔ وا، ہم جندا واپس۔ برو، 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 چکا۔ برو، برو، واپس، برو۔ تو روچی نہ دپ چاو۔ تو دپ چے دپ جنجائی نے۔ اگہ صد گناہ کتا مارا۔ پیماز بوئے نہ؟ پیماز کئے سوٹ بے بکے ٹیما؟ کلام شیا بی، شیا مارا وگے۔ بلائیں بازار، ما چیزاں کئی سور ترینگی پیمازاں۔ برکت، یہ ہمسائے گوڑا نہیں، یہ چرچا جواب ازی میں، میں گوار چولا چ پیدا کے۔ نی ترا شرم مرگا زورتا۔ یہ رمضان ماہ ہے، تو مارا بدنام کرے؟ برکت، ما وترا بدنام نہ کرگا، یہ پیماز بوترا بدنام کرگا، چو پشیار داتا۔ پادا، پادا، طبیعت خراب بگن، پادا، پادا۔ پادا درا۔ برکت، ما ترا پر چی کو؟ ما درا، ہم لوگ برو، درا۔ ما قسم نہ رواں۔ ما نہ رواں، پیماز دیگه تی لوگ چچے تو من نہ مارے۔ وہ تو چه کنت بہ گئے؟ کلام ما کنت نبا، مش خدا کش تو بگنے۔ پادا! چطور چونے؟ تو مرچی گنوک ئے؟ یہ؟ مرد، ما سارا مرچی پاد نیاتکگاں۔ ما دفاری پاد ہر تو صوبگی تو پانی گئے۔ مکن مو ورانی برو، چون رو؟ آ، گرا بیتے نا؟ ما پیسرا ذات وجہ تو روچ شیرے نہ۔ ما دفاری پاد گراست سورا پاد نیاتکگاں واجہ۔ پر بیاری مت دن ور ورے۔ اوئے پاپا جی۔ تلیاں سائے کاں۔ یہ جاسم آواز ہیں۔ جیندے تشو تریگے۔ سلام علیکم۔ جوڑ ئے، ڈاڈ وش ئے؟ جاسم، یہ درو تو اشکتا؟ آؤ برکت جان، ما پہا اشکتا۔ برکت جان، تئی راز آوٹ بی۔ او برکت، باٹ چٹنی تیار ہے، بیارانے؟ اناں ما ڈالے ورنے برے جاننا آتا گھر میں۔ گوار توار کرنے برے پدا۔ ہاں، پدا، پدا۔ آتا گھر میں برے، پدا، پدا، کوئی۔ برے۔ واجہ، شما چی مغرب بانگ انتظار ہے؟ انی و زور ہیں، چو پتی بسم اللہ کرے نا۔ ہاں، بسم اللہ کرے۔ اچھا، کم کم بوار۔ السلام علیکم۔ شہر کہ باٹی بو رسوا بیتگ تے۔ بلے طارق نا، مارا سیاہ مارا وا مولا بڑ دیتا۔ یا اللہ۔ بچکا شما من سلام جواب نہ دا۔ وعلیکم سلام۔ وعلیکم سلام مولا لین۔ وعلیکم سلام مولا جوڑے۔ ڈاڈے، طبیعت وشے؟ دیگه شما چطور وش خیر؟ شکر الحمدللہ۔ شکر الحمدللہ، ڈاڈے وشے۔ مولا جان، ای رمضان سارو وشیں گندے نا۔ ساک اچو سارت شپات رو بارکا مر کمبل پہ تکلیف نہ کہ ماشاءاللہ روچگیں مردم۔ اے تکلیف نہیں مو۔ ہاں، شما واسطہ ہو۔ مولا، یوکا مئے واسطہ نا، پورے مسلمان واسطہ وشیں ما۔ آو، اے گپا تو راست گوشے، درستیں مسلمانان واسطہ وشیں۔ شمے سوار گٹے منی الا خراب کت۔ چطور خراب کت؟ چاول ترا گوں تراہیں دپا گوں تا تو کجا برتاں؟ ما نیتاں۔ اے گڑا ترا گوں نیتاں، اے جناں برتاں۔ مولا جان، تو راست گوشے، ما اتکی شر چیزا سرپد کنے، ما شی وشی ماہ روچگ بی۔ تو چی گوشے؟ ما سرپد نبی باتا، مشی سوچتگ مارا دم بو۔ پوکو، شما دوئیں ظالم ہے۔ دوئیں نا شما اترا بری کو، اے الزام منی سرا جا، شما انی دپا چ نہ آتے دوئیں۔ بچا برکت جان، ما شمے حالا شر سرپداں کہ شما سئیں دپ پچے۔ یکے گوشی منی میدان بیتیں خرابیں، یکے واجہ اے روتے پکوڑیاں وارت پتریتے، پکوڑا والیا جاں پکوڑیاں ریچیتے، یکے گوشی منی لاپ گیسیں۔ ہاں؟ اے وشیں وڑے شمارا گونے۔ چو مکنے من چکاں۔ دیم سال بارے مارا نصیب بی یا نہ بیتیں۔ اے وقتا وتیگاں روگا مئیلے کولیگاں وشیں ماہی اللہ رحمت چو اورے گا رچگایاں۔ اے روچا مئیلے وتنا دپچ مکنے۔ اے نگبختیں ماہی کولیگاں۔ اے روچا روگا مئیلے دیم سال بارے مارا نصیب بیتیں رمضان یا ہننا۔ ہنی ما جوانیں، ہنی ما روچک داشت کنیں، رندا پیر بے، ما ہچ کت نہ کنیں کولیگاں۔ اے وقتا روگا مئیلے۔ اور رمضان کٹیتے، شما چلیا تیار ببے، ما شمارا ہر چوڑا برنگ بو کولیگاں۔ انشاءاللہ تیار بی۔ انشاءاللہ تیار ہیں۔ مولا جان، تئی گپ قیمتی ہیں، کمائگ لوٹاں، ایر کنگ لوٹاں۔ منا وعدے مرچی بعد مولا ما روچگ باں، ما میراں شر زندگ باں، شر بلے روچگ وتی داراں۔ مولا جان، انشاءاللہ میں چلیا ہوں کایاں گوں، وتی روچگا ہوں داراں۔ ما پیسرا تی میدہ بہانا کتا، تیری میدہ منی دپا چ بترین زی در بے نیمت روچگا نہ پروشا۔ مولا جان، ما انشاءاللہ پکوڑا والا ہوں تکلیف نہ کنا کسا۔ ما وتی روچگا ہوں داراں، بلے مولا ما سحرا مولو پاد کنے۔ من ترا چتو پاد کناں؟ تئی لوگی ترا پاد کنتے سہورا کولیگاں۔ تو مسیتا رو ہل جنے نا؟ ما نجنا کولیگاں۔ گڑا تو چتو مردم پاد کنے؟ شیخ سرپد کنے۔ گپا گوش دا۔ مرچی ابا روچگ بی۔ گلے چاروکاں، شما ہاں روچگ بے، مئے وڑا بہانہ در میارے، من میدہ نبی، ما بیماراں، من لاپ گیسیں، چو مکنے شر نیں۔ روچگا بدارے، چو نئے روچگا ندارے، ترابی ہوں بجنے۔ 30 روچا ہوں پورو کنے۔ منت وار۔ نا۔ رمضان شمارا مبارک با۔ آمین۔